أب إرترا زلو قيح بحري ناي محاز ناي مقصص أردليتون مفتصام قدم ناي تجري حيلي خطفوا لني زبل قوام حيزو منقص إثيوبيا يسرح خمزلو قدام أي تارجتو تجري مخانو بستفلالي من قد خنا الرجاجز كيلنا زيون مسمعنا نزمل كتم أكلات نجيرنا إحنا بسلامنا خنود ندل زي كألنا زي صورنا نتسمع بريتوريات خنا خيرنا خن حزينا نسرح زلنا كاو ما راح تخوينهم تقال سيلهم قدميت كوينهم زمرحوا زنوارو خطالمو وانت اللونه تهزبي كخدو وانت اللونه تهزبي نافت جينوسايد فتصيمولنا እንዳበሉ ዝዛረቡ ዝኖሩ ተመሊሶም ከይዶም ጓጓ جينوسايد ክሽጎጥ እንተለው خلت ህዝቢ ተስፋ ቆርጽ መራሕቲ ከምዚ ዲዮም አሚንና يوم ዝኹሉ ዋጋ ከፊልና ዝኹሉ መስዋዕት ከፊልና እስከምዚ አገሮም ጠሊሞምና خدو خبل بزي يبيلو مورالو ختنكفت هزبي إيو بزح تسريح زي بتقراي كوينوم زقبرو وزنوريو كل مدرخات ما يكب زحازو قصري نا هزب تقراي نايك ألسو النزق أتل مرزنا نزحو كل تعامت ملو تقميتو حزب زيجيتاج بريزيدنت ناي زيوم حدار تقراي كوين ما يكب زحازو قصري لو خزي آي أنير واننا هزب تقراي مقتال مسلابي أنير كساعتا نابدن بيزحوس كالوتونكم هابزي أخيواتات مدرخات يقبر زربوا منتاي دك أنا حزب تجري حدنت مزراجي حزب تجري بخبابي بعالية بهايمانوت بصوتا بعدمة ككافة المقبارين يرسرها حدنتنا حزب تجري نمبتان زي جوار ونجر يلا لو خامينيرو أبزيب تجري كوينهم صرح وزنورو لوقي كساعتو أفليت أمنا ودنبي أم خادم مالتي حزنا ب نفتي دنبي أم تحاويسهم ملو السلالف أم جلس جيرو مسكدو تامز جورو زلو تايك خالي إمارات زلو دي أتوم كحنساب كحيدهم كيدهم يوم حزب تجري ألا ما تكوي ألي ما من حزب تجري زخدو حزب تجري تأكم زاروا خزاروا والك خميل كه تحسب تخل تحيدهم مكون حزب تجري ألي ما مكو مستجنوسايدر كو تزليفو تحرقوا غبر وسبه له خلا أخو قدني زازتوا حوا مدق خصم قدني باب معرتنا ميديا ناوصو تزاربوا واستبه له الأخ كفصمو قدني مالتي هزيت ناي كحدات سرحهم يوم زقصلو زلو ناي كحدات سرحهم كقصلو له انتلو حزون حزب تجري حدنته خبتان حزون ناي قالس ونيو كسلب سراوي تجري كباتاتن سرحهم نسي بقى قلص خوينهم يوم حزب مصيام زلو مال بقلصي سراوي تجري كفرسلو ويبلو بقلصي حزب تجري زكايدو قالسي بقلصي تخكلينا ورانيلو بقلصي كحيدو حزب تجري أبلعلي هلون ونستأوجو جينوسايد كينات نزجورو مخته حتى حزب تجري نمقباري صرح له نحنا أين خمس جيرنا زي نور جيرنا نداولو مالتي بقى عزيزة أكيد تعمل جاف خد تلمت نتجنوسايدر ناس أنا موسى نتجنوسايد استفدت أمر له حزبي جبنا نياخ غير كاتت أيام أنا مقبار زخد وزر له رحلة تأمري زوم سوات زي أطب مسانا نيروم برقص حنساب جرجرات حس كادم بخان تغير كخوين كاجن دحري دوم ببال نجر يلا أبي دوي ولا يبحال الحزب بجزلو ميديا وتيوم بستزارو وقصري يجرمنا أي مالتك سبات سلزخنا وأنت خمسيل أتخندم تأيو رح أخيدو أتخندم تأي تقلي مزنية نبلينا ببجزي بالسمعنا يو جن السلال فات غير كاي دم بتثوت بق أخي لك صار حزب توقين كصار حزبي
نازي دليت حزي منم حزب تግራይ እንታየው دليو ነገር እንታይ بزخوانه يكون መንገዲ مسرعات بالصقنا تحنجرهم ناف تግራይ መጽኦም ንخገዙ حلمن ይህዎ እዚ ኹይናት እዚ ንኽካየድ ከም ትገለገሊኡ ንሰምዑ ካብ ገለገሊኦም ዝጸንሑ ናይ ብልጽግና ሰበስልጣናት ንላዕሊ ኩናት ይካየድ ኢሎም ደፋእቲ ቶም ካብ ትግራይ ሃዲሞም ዝኸዱ እዮም ይንደዱ በቃ ሰራዊት ትግራይ ኮዋጋ ይብሉን ፈሪሱ እዩ ደው ዘብለና እኮ ይብልናን በቃ በሓደ ግዜ መቀለም እታው ሕዝህዝና አቱ ንኽእሊና ንሰምዑ እንዲና በሚዲያ እንዳተዛረቡ ማለት ደው ዘብለና የለን ምንም ጥርጥር ይብሉን እዩ ከመይሎም እዮም ክመጹ ናፍቲ መቀለ ተዋጊኦም ይኮ በቃ ንኺድ ንዋጋይ ገለገሊውን ዘይትክክለኛ ሓበሬታውን እንዳሃቡ ማለት በዚ መንገድ እዚ ብዝኾነ ይኹን ዋጋ ተኸፊሉ ዝሞተ ሰብ ሞይቱ ሳቶም ተመሊሶም ኣብ መቀለ ኮይኖም ኣብ ትግራይ ኮይኖም ገዛእተናይ ምዃን ሕልምን ድልየትን እዩ ዝኒሄዎም ስለዝኾነ ነቲ ስርዓት ብልጽግና ናብ ኩናት ንኸኣቱ ብጣዕሚ ወፍሪ እዮም ዘካይዱ ዘል ብወፍሪ በቃ ተሪሎም በብታራና ሚዲያ እንዳወጹ ናይ ህዝቢ ናይ ቃልሲ መንፈስ ንምድኻምን ያው ትልኡኽ ስርዓት ብልጽግና ዕድመኽናዋሕ ንሳቶም ድማ ናይ ስርዓት ብልጽግና መቐጸልታ ኮይኖም ኣብ ትግራይ መጽኦም ትግራይ ንኽገዝኡ ዘለዎም ድልየት እዮም ዝገልጹ ዘለዉ ብኡ እዮም ድፊኢት ዝፈጥሩ ዘለዉ ዞም ባንዳታት ማለት እዩ ሓንሳብ ትገርገራ ምስተሓሱ ደው መበል ስለ ዘይብሎም እቲ በእሶም መጀመርያ ዝብልዎ ዝነበሩ ትሕዝን ሕወሓት ተቋጻጺሩ ዘሎ ሓይሊ ምስኡ ይባእስና እዮም ይብሉ ነይሮም መዓት ሽማሽም የውጽሉ ነቲ ሕዚ ናይ ሕወሓት መሪሕነት ዘሎ ሓይሊ ዝተፈላለዩ ሽም ይጽውዕዎ ግን ተዋና ባእሰ ምስ ናይ ሕወሓት ትሕዝ ዘሎ መሪሕነት መሲሎም ክቐርቡ ይፍትኑ ነይሮም እዚ ሓንሳብ ኣባላት ብልጽግና እንተደኣ ኮይኖም ዋላ ስምረት ይኹን ዝበልዎ ሽም ግን ብልጽግና እዮም ሓንሳብ ናይ ብልጽግና ኣባላት እንተደኣ ኮይኖም ብልጽግና ዝብሎ ነገር ዝብሎ ዝነበረ ቀደም እውን ክብሉ ክግደዱ እዮም ግድነት እዩ ሕዚ እንታይ ይብሉ ኣለዉ እንታይ ኢልና ኮይና ሕወሓት ካብቲ ጅመረት ሒዛ ካብ መፈጠራ ጀሚሩ ንህዝቢ ትግራይ ጥቕማቶ ይትፈልጥን ይብሉ እዚኣቶም እኮ ማእኸላይ ኮሚቴ ኮይኖም ንውድብ ሕወሓት ዝመርሑ ዝነበሩ እኮ እዮም እንታይ ክትገብር ደኣ ኣባል ሕወሓት ኮይንካ ነርካ ንስኻ ከመይ ጌርካ ደኣ ክሳዕ ማእኸላይ ኮሚቴ በፂሕካ እንትበልካዮ መልሲ የብሉን እንድሕር ንህዝቢ ትግራይ ዘይትጠቅም ውድብ ኮይና ንምንታይ ኣባል ኮይንካ ንስኻ እንታይ ደሊኻ ስልጣን እንታይ ነይሩካ ናብ ሕወሓት ዘፀገም መሲልካ ንኽትነብር መሲልካ ስልጣን ንኽትሕዝ ዲኻ ደኣ ኣባል ሕወሓት ነይርካ እሱ ይኽበሃል ዝኽእል ናይ ዝሓለፈ 50 ዓመት ከይቀረ እዮም ዝረጋገሙ ዘለዉ ኣብ ዝሓለፈ 17 ዓመት እውን ከምኡ እያ ነይራ ሕወሓት ናይ 27 ዓመት ኣባል ኢህወደግ ብምዃን ሃገር ትመርሐሉ ዝነበረት ግዜ እውን ህዝቢ ትግራይ ተጠቃሚ ኣይኮነን ድሕሪኡ ሕዚ እውን ተጠቃሚ ኣይኮነን ህዝቢ ትግራይ ስለዚ ክሳብ 2016 ኣባል ማእኸላይ ኮሚቴ ዝነበረ ሰብ ሕወሓት ዝሓለፈቶ ጉዕዞ 50 ዓመት በሙሉኡ ፀረ ህዝቢ ነይሩ እንታይ ኢሉ وموسخ هذا تايت جبر نيرك ترى أبال زي كون كاس كسر أبال ما أخلاي كوميتي توسحون أو كم زي مسألة صار هزو تبلو زل خاود تايواني نيرو كذا تواهيلي حتى سلوا مالتي حدث راح يكون أنت فلا ليس باتيهم حزقهم أموال جميرهم زلوا كاب قدمت حيزو تحوحات بقى صار هزب خمسنا رخوينهم يوم مزراب جميرهم زلوا نحن حوحاتنا زبل نجار سلازي يسرح لهم مالتي سلازي كالي عينة ملك حيزهم يقصل لهم سلازيهم سوات زيهم حنساب بالسجنا سلازي خونو شمز غيرو جن 00 ناي تجراي جنفر بالسجنا خبحالو زخولو سلازي خونو بقى كم بالسجنا زبلو نجار بمولو يبلو مالتي إثيوبيا
نعلم زقرمه حدا زينا وصي الله لما عندي ጥይት ምሻጥ ጀሚርና ይዝብል ጥይት ንጎረቤት ሃገራት ንሸጠለና ጥይት ምሻጥ ጀሚርና ኢና ኣብ ቀጻሊ ኣብ ቀረባ ኣዋናት ድሮናት እውን ምስራሕን ምሻጥን ክንጅምር ኢና መዳፍዕ እውን ምስራሕን ምሻጥን ክንጅምር ኢና ነዚዩ ንጎረቤት ሃገራት ክንሸጠለን ኢና ንሸጠለንውነለና ዝብልዎ ዘለው ቅድመ ዋርሕ ጀሚርና ጥይት ምሻጥ ጀሚርና ኢና ናይ ዶላር ሸርፊ ናይ ወፃኢ ሸርፊ ንረኽበሉ ኣለና ኢና እቲ ጥይት ንሸጦ ዘለና ፋብሪካታት ጥይት ኣሎ ይሓቆም ኣለዎም ግን ወታደራዊ ቁሳቁሳት ኣብ ውሽጢ ሃገር ስለ ዘይነበረና ነዚ ነውፆ ዝነበርና ወፃኢ ታሪኻዊ ዝኾነ መንገዲ ቀይስናዮ ኣለና بطيت طيت زملكت ጉዳይ አወፃ ጽግዕተኛ ኮይና ከምዘይ ነብረ ረጋጊጽና ኣለና ጥራሕ እንታይ ኮነ ጎረባብት ሃገራት እውን ብሙልአን ንዓና ገዛአና እየን ስለዚ ቀጽልና ናይ ድሮን ቴክኖሎጂ ክነታአታቱን ድሮናት ክነምርትን ኢና ብኤአይ አርቲፊሻል ኢንተለጀንስን ዘመናዊ ቴክኖሎጂን ተጠቂምና ከምዚኦም ዝበሉ ቴክኖሎጂታት እንዳስፋሕና ክንከዲና ናይ ቀሊልን ከቢድን መሳርሒ ኣብ ሃገር ውሽጢ ነምርት ኣለና ኢና ናይ አቅርቦት ሕጽረት ኒሩናዩ ነገር ግን እዚዩ በደንቢ ፈቲሕና ኣለና ሕዚ ካባና ሓሊፉ ንጎረባብት እውን ኮይንና ኣለና እዩ ኢትዮጵያ ጥይት ኮነ ድሮን ንጎረባብት ሃገራት ምሻጥ ጀሚራ ማለት ጎረቤት ዓድታት ኩለን ተሓሚሰን ማለት እዩ ምክንያቱ ናይ ኢትዮጵያ ናይ ኢኮኖሚ እቶት ጥይት እንተኮይኑ ኢትዮጵያ ኣብ ውሽጣውን ከተባርዕያ ባዕሎምቶም ናይ ናጽነት ሓይል ዝበሃሉ ዝገዝእዋ ይኽመስላ ናብ ሱዳን ክትሸይጥያ ናብ ሶማልያ ናብ ካልኦት እንድሕር ምሻጥ ጀሚራ ዙርያ ምሻጥ ተጀሚራ ኣብ ኣተን ናዕቢ ምልዓል ነቲ ቢዝነስ ከስፋሕፍሕ ዝኽእል ንሱ እዩ ኣብዘን ጎረቤት ሃገራት ናዕቢ ምልዓል ማለት እዩ ስለዚ بوانانت كنرئ زلنا وزيو ኢትዮጵያ ጥይት ፋብሪካ መኽፋታን ዘይ መኽፋታን አይኮነን ኢትዮጵያ ጥይት ፋብሪካን ተኸፊታ ቀርና አፍሪካ ከሐመስ እዩ ከፊታ እያ ትክክል እዩ እዚ ንኸይቅጽል ምግባር ነተን ጎረቤት ዓድታት እውን ሰላም ምርካብን ዘይ ምርካብን ወሳኒ እዩ ዝኸውን ማለት እዩ بقلص ግን ከፊቶም እዮም ንሶም ጥራሕ ግን አይኮነን ብጥይት ፍታሕ ነገር የለን ኣብ ኢትዮጵያ ዘሎ ወጋዓት ኩሎም ቦቲን ዝኽፈት ዘሎ በብግዚኡ ዝኽፈት ኩናቱን ዝውላዕ ኩናቱን እዚኦም ብጥይት ጌርና ክንፈትሖም ኢና ጥይት ረኺብና ስለ ዘለና ወደናኹም ዝውሉ እንተ ኮይኖም ተጋግዮም ኣለዉ ምክንያቱ ደርግውን እኮ ናይ ጥይት ፋብሪካ ከፊት ነይሩ ሕዚ ኣይኮነን ተኸፊቱ ደርግውን ናይ ጥይት ፋብሪካ ነይሩ ወይ ናይ ደርግ ናይ ጥይት ፋብሪካ ندرجي سلطان خاصلي كألن نأبي أحمد نايت إيد فابريكاون نأبي أحمد سلطان خاصل زخلي يكونن نيتيبيا ون سجماز فتح الله يكونن إيد شميتا إيد شيء أخاو كتره $1 سليت أمريكا مشال أمريكا طاف أمريكا بن أمريكا ورقة أو سياق كتره $1 يوزعني إثيوبيا بناتي مويا أنا ناي ماين معدنن بعد مويا هيدروجيولوجيستي بناتي مويا راح نتري أي إثيوبيا عبوزح خبابي معدن استعدلت عدي إثيوبيا بأفريقيا درجة زوزحن بمتأنون زلعلة متأن زلوم عقم زلوم رواتات زلوا إثيوبيا تفطراوي قلايات تعدلت يا إثيوبيا كرسه مدر مايا أب قربا زركب مخعات فيك زبهال أكفرات زلوا عدي يا إثيوبيا لم يتعدي أو كم زول عدي ناي حمد ماين سقم زي ولا عدي ناي معدن واحد زي ولا عدي تكنولوجي تتقيما ممرات انت تخيل نملع علم
كتقربو تخيل ناي حرشا وصيت مانم هاجر عالم أي متوددرتن